ها سگهڙ پوء ٿي وڃي ڳجهارت. ها سائين بسم الله ڪيو ڀلي ٿي وڃي ڳجهارت پر ڳجهارت ڪا گهڙي کير واري ڏجان. ها سائين ڳجهارت گهڙي کير واري آ. ڳجهارت ٿي چئي ڪو مال جو ئي نه لڌو جو نالو کڻان ها. واه سائين واه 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 ڪو مال جو ئي نه لڌو جو نالو کڻان ها. ها سائين. مال جو ئي نه لڌو ڪو نالو کڻان ها. نالو سائين ور نه ٿي چئي. نالو پنهل نه ٿي چئي. نالو سائين سهڻو نه ٿي چئي. نالو عاشق نه ٿي چئي، معشوق نه ٿي چئي، نالو پرين نه ٿي چئي، پيار نه ٿي چئي نالو، نالو پريل نه ٿي چئي، پرديسي نه ٿي چئي نالو، نالو جوڳي نه ٿي چئي، شادي نالو نه ٿي چوي، يارو پيارو نالو نه ٿي چئي، انب ڪو نم ڪو نالو نه ٿي چئي، ها ڪو آچر ڪو خميسو نه ٿي چئي، ڪو جمن نه ٿي چئي، ڪو جاني نه ٿي چئي، ها ڪو دل شاد نه ٿي چئي. بچي سائين پري. واه سائين واه، واه سائين واه. مال جو ئي ڪو مال جو ئي نه لڌو جو نالو کڻان. ڪو مال جو ئي نه لڌو. نالو سائين ڇا ٿي چئي؟ نالو سائين آفتاب نه ٿي چئي، عاقب نه ٿي چئي، ثاقب نه ٿي چئي، راهب نه ٿي چئي، رحيم نه ٿي چئي، رحمان نه ٿي چئي، رهباب نه ٿي چئي، نالو سائين اعجاز نه ٿي چئي، ها اعجاز به نه ٿي چئي. نه سائين نه ٿي چئي، بچي سائين بچي، پري آهين سائين پري آهين. واه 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 ٻيو. ڪو مال جو ئي نه لڌو جو نالو کڻان، نالو سائين ڇا ٿي چئي؟ نالو سائين منتاز نه ٿي چئي، من نه ٿي چئي، پسند نه ٿي چئي، شادي نه ٿي چئي نالو ها نالو سائين ڇا ٿي چئي؟ نالو سائين عاقب نه ٿي چئي، نالو سائين ميرل نه ٿي چئي، نالو سائين مڃار نه ٿي چئي، مڃاٺو نه ٿي چئي نالو، نالو سائين گل نه ٿي چئي، بهار نه ٿي چئي، رازق نه ٿي چوي نالو. نه سائين بچي. واه سگهڙ واه، واه سگهڙ واه، واه سائين واه، ڪو مال جو ورائي ڏي سائين ورائي ڏي. ڳجهارت چئي ٿي، ڪو مال جو ئي نه لڌو جو نالو کڻان ها. واه سائين واه، ڪو مال جو ئي نه لڌو جو نالو کڻان ها، نالو سائين ڇا ٿي چئي؟ نالو سائين گل شير نه ٿي چئي، گل بهار نه ٿي چئي، نالو سائين ڇا ٿي چئي؟ مانجهي نه ٿي چئي، نالو سائين گل حامد نه ٿي چئي، نالو حاڪم نه ٿي چئي، پيرل پريل نالو نه ٿي چوي، ها نالو سائين. بچي بچي سائين بچي. واه سائين واه پري آئين سائين پري آئين پري آئين. ڀلي سکڙي آ سائين ڀلي سکڙي آ ڪو مال جو ئي نه لڌو جو نالو کڻان مال جو مال جو چڙو نه ٿي چئي مال جو چنگ نه ٿي چئي مال جو ولر نه ٿي چئي مال جو سائين ڇا ٿي چئي ڦر ڪو ڦلو نه ٿي چئي مال جو سائين ڇا ٿي چئي مال جو سائين ڪو مڇر ڪو مک نه ٿي چئي مال جو مرض نه ٿي چئي مرض مال جو ها ڪو ڦٽ ڪو ڦٽ ڪو مال جو ڪو ڏنڀ نشان نه ٿي چئي مال جو. سائين بچي. واه سائين واه، واه سائين واه. پري آئين سائين پري آئين. واه سائين واه، ڀلي سوکڙي آ. ڪو مال جو ئي نه لڌو جو نالو کڻان ها، مال جو نه لڌو سائين ڇا ٿي چئي. مال جو سائين ڪو نوح نه ٿي چئي. اچي پهتو آهين، مال اچي جو پهتو نوح آهين. نه ٿي چئي، مال جو سائين ڪوس نه ٿي چئي. اچي پهتو مال آهين. جو قرباني نه ٿي چئي، مال جو ڇوڙو نه ٿي چئي. واه مال واه. جو وڇوڙو نه ٿي چئي، وڇوڙو مال جو. ڀلو ڀلو. واه سائين واه، اچي ڪو پهتو مال، آهين. واه سائين واه، واه جي ڳجهارت آ. ڪو مال جو ئي نه لڌو، مال جو سائين چارو نه ٿي چئي. مال جو سائين پاڻي نه ٿي چئي، مال جو ڪو نوڪر نه ٿي چئي، مال جو سائين ڌنار نه ٿي چئي، مال جو ڪو ڍڪ نه ٿي چئي، مال جو ڪو شوق نه ٿي چئي، مال جو ڪو ڦر ڪو توڏو نه ٿي چئي، ڪو ڪنڍي ڪنڍو مال جو نه ٿي چئي، ڪو سنگهر ڪو نيئر مال جو نه ٿي چئي، ڪو پڙ ڪو ميدان ڪو شوق شڪار نه ٿي چئي مال جو سائين. بچي سائين بچي. الله واه سائين واه واه جي سکڙي آ واه واه ٻيو ڪو مال جو ئي نه لڌو جو نالو کڻان ها مال جو سائين ڇا ٿي چوي مال جو سائين يم نه ٿي چئي مال جو پس نه ٿي چئي کڙ نه ٿي چئي کير مال جو نه ٿي چئي مکڻ ڪو نه ٿي چئي ڪو تاني نه ٿي چئي مال جو ڪو گهڙو نه ٿي چئي مال جو سائين ڪو ڇا ٿي چئي مال جو ڪو واڙو نه ٿي چئي ها واڙو مال نه ٿي چئي. نه سائين بچي. واه سائين واه ڪو مال جو ئي نه لڌو جو نالو کڻان ها مال سائين ڇا ٿو چوي مال جو مال جو سائين سينگار نه ٿي چئي مال جو سائين ڪرف ڪو تالو نه ٿي چئي مال جو ونگ مال جو نه ٿي چئي ونگ ڪو رسو مال جو نه ٿي چئي ها مال جو سائين ڪو چارو نه ٿي چئي ڪو بک ڪو ڍؤ مال جو نه ٿي چئي ڪو تارو ڪو تنوار مال جو نه ٿي چوي ڪو ترڻ مال جو نه ٿي چوي ها. بچي سائين. واه سائين واه مال جو ڪو اٿڻ ڪو ويهڻ مال جو نه ٿي چئي ادا اٿڻ ويهڻ ڪو نه ٿي چئي مال جو. بچي سائين بچي. هاء هاء واه جي سکڙي سائين ڏنئي واه جي گول سکڙي گول سائين. واه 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 جي سکڙي آ ڪو مال جو ئي نه لڌو جو نالو کڻان ها مال جو ئي نه لڌو مال جو سائين ڍڪ نه لڌو مال جو مال جو سائين پرين پيارو نه لڌو مال جو ڪو سهڻو نه لڌو مال جو ڪو رڙ ڪو رانڀا نه لڌو سائين ها مال جو ڪو سائين دوهو نه لڌو مال جو ڪو ڊاڪٽر نه لڌو ڊاڪٽر سائين مال جو. بچي سائين بچي. واه سائين مال جو ڪتري مال جو ٺڪاوڻ نه ٿي چئي مال جو ٺڪاوڻ نه لڌو ها. نه سائين بچي. واه سائين واه مال جو سائين ڇا ٿي چئي. مال جو سائين ڪو ڪارو ڪو بگو نه لڌو ڀورو ڪو نه لڌو مال جو ڪو ننڍو ڪو وڏو ڪو ڦٽو ڪو ڄائو مال جو ڪو ڪنواٽ مال جو ڪو ڇا ٿي چئي. وئي سائين. ڪنواٽ ۾. ها وئي واه واه. تاڙي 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 واه سائين واه واه سائين واه ڪنواٽ ۾ سائين. ڪنواٽ ۾ وئي سائين. متان نه ڀايو سائين واه سائين سهڻا سهڻا ڳجهارت سڌي ڪيو بابا. ها سائين بلڪل ڳجهارت سڌي ڪبي. ڳجهارت چئي ٿي ڪو مال جو ئي نه لڌو جو نالو کڻان ها. سائين مال جو ٿئي ڪنواٽ، نالو ٿئي پيرو. چئي ٿي، ڪا واٽ ئي نه لڌو جو پيرو کڻان ها. واه سائين واه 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 معنيٰ جيڏي مهل پنهونء کي ڏير وٺيو پئي ويا ته اوچتي سسي جي ننڊ ڦٽي. جي سائين. اتي ٿي سسي چوي جي ته سائين. ڪا واٽ ئي نه لڌي جو پيرو کڻان ها. ڪو واٽ ئي نه لڌو، ڪو واٽ ئي نه لڌو جو پيرو کڻان ها. معنيٰ هن کي ته اٺ تي کڻي آ، ڏسي ته ڪو پيرو ئي ڪونه هو ته ڇا کڻي ڇا ڪري. جي سائين. تمام سهڻي ۽ سٺي ڳجهارت دوستو. گهڙي کير واري ڳجهارت. گهڙي کير واري ڳجهارت هي ڳجهارت ڏني ايم آصف، آصف منگسي صاحب جيڪو سنڌ جو نالي وارو سگهڙ آهي ۽ ٻه ٽي ڏينهن کان هي اسان وٽ هتي ترسيل آهي ۽ تمام سٺيون ڳجهارتون ۽ سنڌ جو سٺو سگهڙ به آهي. دوستو جي هي توهان کي وڊيو سٺي لڳي ته براء مهرباني اسان جي چينل کي سبسڪرائب به ڪجو ۽ بيل آئيڪن کي لازمي پريس ڪجو ته پوء دوستو هاڻي موڪلاڻي ڪهاڻي سنڌ سلامت ساٿ سلامت. سلامت.